جاڭ جىڭگو. بۇ ئۈچىنىڭ قايسىسىنى ئۆزۈڭگە ئۈلگە قىلىپ تىكلىۋېلىشىڭ مۇمكىن؟ ۋەزىيەت بوسۇغاڭغا تاقاپ كەلدى. قەدەم ئېلىپ بوسۇغىدىن چىقىشىڭ كېرەك، جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگودىن قەدەم ئېلىپ، ئۆيۈڭدىن، بوسۇغىدىن چىقىپ، جەمئىيەتكە كىرىش ۋە جەمئىيەتكە مۇئامىلە قىلىش جەھەتتە سەن بۇ ئۈچ ئۈلگە لى گۇاڭياۋ، گورباچېف ۋە ياكى جاڭ جىڭگو قايسىنى تاللاپ ئالىسەن؟ بۇنىڭدا بۇلار يىلى قارايدىغان يىللارنىڭ تەھلىلچىلىرى، مۇنازىرىچىلىرى لى گۇاڭياۋ توغرىسىدا توختالدى. ئاخىرى ما گورباچېف ۋە جاڭ جىڭگو مەسىلىسىگە كەلگەندە مەن ئاڭلىيالمىدىم. ئەنە كېيىن ئاڭلايمەن. لى گۇاڭياۋ توغرىسىدا نېمە دېدى دەڭ. لى گۇاڭياۋ ئەسلى زوراۋان دەيدۇ. لېكىن لى گۇاڭياۋ بىر قانۇن تۈزدى دەيدۇ. جەمئىيەتنى شۇ قانۇننىڭ ئىلكىگە تاشلىدى دەيدۇ. شۇ قانۇننى جەمئىيەتتە ئومۇملاشتۇردى دەيدۇ. ھەر بىر ئادەمدە قانۇن ئېڭى بار، سىنگاپوردا دەيدۇ. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ قانۇن ئېڭى بىلەن جەمئىيەتتە ئاڭلىق ياشايدۇ. گەپنىڭ مەنىسى شۇ، جەمئىيەتتە ئاڭلىق ياشايدۇ. سەن مۇستەبىت بول، لى گۇاڭياۋ، لېكىن بۇ مۇستەبىتلىك، مۇستەبىت تۈزۈم ئاستىدا قانۇن بولغانلىقى، قانۇن بىلەن ئىجرا قىلغانلىقىڭ ئۈچۈن بۇ لى گۇاڭياۋچە دۆلەت باشقۇرۇش ياكى سىنگاپورچە دۆلەت باشقۇرۇش دەپ ئاتالدى دەيدۇ. ئەمدى بىز بۇنى يۆتكەپ ئەكېلىپ، ئەگەر رەئىس شى جىنپىڭ لى گۇاڭياۋدىن ئۆگىنىمەن، مۇستەبىتلىكىمنى ساقلاپ قالىمەن، بىراق مەن قانۇن بىلەن دۆلەت باشقۇرىمەن دېسە، جۇڭگودا بۇنداق قانۇن يوق. مۇنازىرىچىلەر نېمە دەيدۇ؟ جۇڭگودا بۇنداق قانۇن يوق. بەلكى شۇ قانۇننى سەن شۇنداق تۈزۈپ بەرسەڭمۇ، جۇڭگودا بۇنى ئىجرا قىلىدىغان ئادەم يوق. ئىجرا قىلىدىغان پارتىيە يوق، ئىجرا قىلىدىغان ئارمىيە يوق، ئىجرا قىلىدىغان ساقچىلار يوق. نېمىشقا؟ چۈنكى جۇڭگو پۇقرالىرىدا قانۇن ئېڭى يوق. فېئوداللىق جەمئىيەت، جۇڭگو جەمئىيىتى مۇشۇنداق قانۇنسىزلىققا، ھۆكۈمەتسىزلىككە گىرىپتار بولغان جەمئىيەتتۇر. شۇڭا سىنگاپوردا ئۆگىنەلمەيسەن دەيدۇ. كېيىنكى سۆزلىرىنى ئاڭلىيالماي قالدىم، مەن ئاڭلىغاندىن كېيىن قايتا يەنە بىر كۈنى كۆرۈشىمىز سىلەر بىلەن ۋەتەنداشلار. بۇ تۈگىدى، بۇ خەۋەر تۈگىدى. ئەمدى چۈەنۋەن توقۇنۇشى. شياڭگاڭ رايونى چۈەنۋەن توقۇنۇش، چۈەنۋەن رايونىدا توقۇنۇش يۈز بەردى. شياڭگاڭ ساقچىلىرى تۇنجى قېتىم ئاسمانغا قارىتىپ ئوق ئاتتى ۋە سۇ ناسوسى ئىشلەتتى. بۇ سۇ ناسوسى دەپ تەرجىمە قىلدىم، مېنى كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، بۇنى شۇيپاۋ دەپتۇ. بۇنىڭ بۇ قورال ئىكەن، بىر خىل نامايىشچىلارنى باستۇرىدىغان قورال. بۇنى نېمە دەپ تەرجىمە قىلىشنى بىلمەيلا مەن بۇنى سۇ ناسوسى دەپ ئىشلەتتىم، شۇنداق تەرجىمە قىلدىم. خاتا بولسا مېنى تەنقىدلەپ، ماڭا تۈزىتىش بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلار. 8-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. ئاشۇ خەۋەر. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. بېيجىڭ يەنە 16 دۆلەت مۇخبىرلىرىنى تەكلىپ قىلىپ، شىنجاڭنى زىيارەت قىلدۇرماقچى بولدى. چىن چۈەنگونىڭ نامى ئەسلىگە كېلەمدۇ يوق؟ شىنجاڭ ھۆكۈمرانلىق قىلىۋاتقان گۇبېرناتور، خىتاي ئەۋەتكەن گۇبېرناتور چىن چۈەنگونىڭ نامى ئەسلىگە كېلەمدۇ يوق؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 25-كۈنى دۇۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. يېقىندا سىلەر كۆردۈڭلار، بىز كېيىنگە قالدۇردۇق، تەھلىل قىلدۇق، ۋاقىت چىقمىدى دەپ كەينىگە قالدۇردۇق. يەنە بىر كۈنى توختىلىمىز، خۇدا خالىسا. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى تېكساس شتاتىنىڭ بىر تارقىتىدىغان، ئۆزئارا تارقىتىدىغان، ياكى تىزىملىككە ئېلىنغانمۇ، ئېلىنمىغانمۇ بىر ژۇرنالنىڭ مۇخبىرى تامپسون دېگەن ئادەم شىنجاڭنى زىيارەت قىلدى. شىنجاڭدا كىشىلەر ياخشى ياشاۋېتىپتۇ. يىغىۋېلىش لاگېرىدىكى يەردىكىلەر كىشىلەرمۇ ياخشى ياشاۋېتىپتۇ دېگەن خۇلاسىنى چىقاردى. بۇ ئىنتايىن نازۇك مەسىلە، ۋەتەنداشلار. چۈنكى ھازىر دۇنيادا ئۇيغۇرغا ئىگە بولۇپ، كىشىلىك ھوقۇق، كىشىلىك ھوقۇق دەۋاتقان بىردىنبىر دۆلەت ئامېرىكا. يەنە كېلىپ ئامېرىكىدىن كەلگەن بىر كىشى ۋە ياكى ئامېرىكىدا مۇخبىر ئاتالغان بىر كىشى بېرىپ، ئۈرۈمچىنى، شىنجاڭنى كۆزدىن كۆچۈرۈپ، قايتىپ كېلىپ، كىشىلەر تۇرمۇشتا ياخشى ياشاۋاتىدۇ دېگەن گەپ، بۇ ناھايىتى زور گەپ بۇ. نېمىشقا زور گەپ؟ ئامېرىكا ھۆكۈمىتى ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقىغا كۆڭۈل بۆلۈپ، يىغىۋېلىش لاگېرىدا 2 مىليون، 3 مىليون ئادەم ئازابلىنىۋاتىدۇ دەۋاتسا، ئامېرىكىدىن كەلگەن بىر مۇخبىر، ئاتالمىش مۇخبىر شىنجاڭغا بېرىپ، ئۇيغۇرلار ياخشى ياشاۋاتىدۇ دېسە، بۇ يامان غەيرىي گەپ، ۋەتەنداش. بەك غەيرىي گەپ. بىز بۇ توغرىدا ئانالىز قىلمىدۇق. تامپسون نېمە دېدى؟ ئۆزىنى قاچۇرۇپ، ئايروپىلان بېلىتىنى ئۆزەم سېتىۋالدىم. يول كىرا ھەققىنى ئۆزەم سېتىۋالدىم. پەقەت بېرىپ كېلىشى بۇ. كۈندىلىك مۇلازىمەت ئىشلىرىدا جۇڭگو خىراجەت چىقاردى. مەن يىغىۋېلىش لاگېرىدىكى ئوقۇغۇچىلار بىلەن بىرلىكتە تاماق يېدىم. مەسىلەن، خىتايچە گەنپەن يېدىم. ئۇيغۇرچە ئاق بەتتە، ئاق بەتتە دېگەن تاماقنى يېدىم. بەش يۇلتۇزلۇق مېھمانخانىدىكى تاماقلارغا ئوخشىمىسىمۇ، لېكىن مېزىلىك ئىدى، پالان پەشپەت. بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئېچىپ بەرگەن، ئۇيغۇرلار ئۈچۈن ئېچىپ بەرگەن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ قارمىقىدىكى ئۇيغۇر تىل پروگراممىسى تامپسون دېگەن ئادەمنى، بۇ مۇخبىرنى زىيارەت قىلدىمۇ؟ زىيارەت قىلىشى كېرەك ئىدى، زىيارەت قىلدىمۇ؟ بىز بۇ توغرىدا ئايرىم توختىلىمىز، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر. راستتىنلا جۇڭگو خەلقىنى ئۆسۈملۈك چۆپ يېگۈزەمدۇ؟ راستتىنلا جۇڭگو خەلقىنى ئۆسۈملۈك ياكى چۆپ يېگۈزەمدۇ؟ پىرېزىدېنت ترامپ بېشىنى كۆتۈرۈپ، ئاسمانغا قاراپ، ئىنتايىن زور مەسىلىنى ئېچىپ بەردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەرنىڭ بىر ئابزاس مەزمۇنىنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمەن. مەن سىلەرنىڭ بۇ خەۋەرنىڭ مۇشۇ مەزمۇنىغا دىققەت قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىز تەسەۋۋۇرىڭىزغا ئېلىپ قانداق تەسەۋۋۇر قىلىسىز، قانداق تەھلىل قىلىسىز، بۇ تامام ئۆزىڭىزنىڭ ئىختىيارى. لېكىن مەن مۇشۇ خەۋەرنىڭ بىر ئابزاسىنى سىلەرگە تاپشۇرىمەن. خالىسام كېلەر قېتىم، ۋاقتىم يېتىشمىدى، كېلەر قېتىمدا يەنە بىر قېتىم پۈتۈن تەرجىمە قىلىپ، بۇنى لېكسىيە قىلىپ سىلەرگە سۆزلىشىم مۇمكىن. ۋاقتىم يەتسە، شەرتىم جۇمۇ ۋەتەنداشلار. مەن بۈگۈن بۇنىڭ بىر ئابزاسىنى سىلەرگە تاپشۇرىمەن. دىققەت قىلىڭلار ۋەتەنداشلار. 8-ئاينىڭ 13-كۈنى ياڭ جيېچى تۇيۇقسىزلا نيۇ يورك شەھىرىگە ئۇچۇپ كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن كۆرۈشتى. ياڭ جيېچى، سىلەر بىلىسىلەر، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى. شۇنداقلا نۆۋەتتە جۇڭگونىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى ئىشلارغا رەھبەرلىك قىلىۋاتقان ئادەم. ئەينى چاغدا ئامېرىكىدا جۇڭگونىڭ باش ئەلچىسى بولۇپ، ئامېرىكىدا ئۇزۇن تۇرغان ئادەم. شۇنداقلا دېڭ شياۋپىڭغا تەرجىمان بولغان ئادەم. شۇ ياڭ جيېچى، نۆۋەتتىكى ياڭ جيېچى تۇيۇقسىزلا نيۇ يورك شەھىرىگە ئۇچۇپ كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن كۆرۈشتى. خەۋەرلەر شۇنى كۆرسەتتىكى، ياڭ جيېچى جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىكىنىڭ بىر پارچە لايىھەسىنى ئېلىپ كەلدى. ئۇ بولسىمۇ ئامېرىكا تەرەپ ئوتتۇرىغا قويغان بارلىق سودا شەرتلىرىگە قوشۇلىمىز. بۇنىڭ بەدىلىگە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بىزنىڭ، يەنى بېيجىڭنىڭ شياڭگاڭدا باستۇرۇش ئېلىپ بېرىشىمىزغا سۈكۈت قىلىشى كېرەك. ئاڭلىدىڭىزمۇ، ۋەتەنداش؟ يەنە بىر تەكرارلىۋېتەي. ياڭ جيېچى نيۇ يوركقا كەلدى. خەۋەرلەر شۇنى كۆرسەتتىكى، ياڭ جيېچى جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىكىنىڭ بىر پارچە لايىھەسىنى ئېلىپ كەلدى. ئۇ بولسىمۇ ئامېرىكا تەرەپ ئوتتۇرىغا قويغان بارلىق سودا شەرتلىرىگە قوشۇلىمىز. بۇنىڭ بەدىلىگە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بىزنىڭ، يەنى بېيجىڭنىڭ شياڭگاڭدا باستۇرۇش ئېلىپ بېرىشىمىزغا سۈكۈت قىلىشى كېرەك. بىراق ياكى لېكىن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۇ شەرتنى، بۇ تەلەپنى كەسكىن رەت قىلدى. ياڭ جيېچى يۇقىرىقىدەك تەلەپ قويدى. پۈتۈن شەرتىڭگە قوشۇلىمىز، ئامېرىكا بىزنىڭ شياڭگاڭدا باستۇرۇشىمىزغا يول قويۇشۇڭ، سۈكۈت قىلىشىڭ كېرەك دېدى. لېكىن، بىراق، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۇ شەرتنى، بۇ تەلەپنى كەسكىن رەت قىلدى. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئىككى دۆلەتنىڭ سېلىشتۇرمىسىنى كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئىككى دۆلەت رەھبىرىنىڭ نېمە دېيىشىۋاتقانلىقىنى، نېمە قىلىشىۋاتقانلىقىنى سېلىشتۇرۇپ كۆرۈڭ، كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ بىرى دەيدۇ ئۆز خەلقىنى. شياڭگاڭ خەلقى جۇڭگونىڭ ئۆز خەلقىغۇ. ئۆز خەلقىنى باستۇرىمەن دەيدۇ. شياڭگاڭ بىلەن ھېچقانداق ئىلاپەتلىرى يوق. پەقەت ئىنسانىي ھۆرمەت ۋە ئىنسانىي ئىنسانپەرۋەرلىك ۋە ئادىمىگەرچىلىك نۇقتىئىنەزىرىدىن تۇرۇپ، شياڭگاڭ بىلەن ھېچقانداق ئالاقىسى، مەن دېگىنىم، قانداشلىق ئالاقىسى، مىللەتداشلىق ئالاقىسى يوق. ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى، پىرېزىدېنت ترامپ نېمە دەيدۇ؟ ياڭ جيېچىنىڭ باستۇرىمەن دېگەن سۆزىنى رەت قىلدى دەيدۇ. خەۋەردە شۇنداق دەۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ ئۆزى 8-ئاينىڭ 14-كۈنى چۈشتىن كېيىن ۋە 8-ئاينىڭ 15-كۈنى ئەتىگەندە تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ سودا كېلىشىمى ئىمزالىماقچى بولىدىكەن، ئاۋۋال شياڭگاڭغا ئىنسانپەرۋەرلىك، يەنى ئادىمىگەرچىلىك بىلەن مۇئامىلە قىلىش لازىم، دېدى ھەمدە رەئىس شى جىنپىڭنىڭ ئىنسانپەرۋەرلىكنى قوللىنىپ، شياڭگاڭ مەسىلىسىنى دىيالوگ ۋە سۆھبەت بىلەن ھەل قىلىشىغا چاقىرىق قىلدى. دىققەت قىلدىڭىز، ۋەتەنداشلار؟ تىۋىتتېرغا پىكىر قالدۇردى، شياڭگاڭ مەسىلىسىنى ئادىمىگەرچىلىك بىلەن ھەل قىلىسەن. پىرېزىدېنت ترامپ ئىنتايىن زور پۇل ۋە ئالتۇن دوللار ۋە ماددىي مەنپەئەت بېرىمەن دېيىشلەردىن تەۋرىنىپ قالمىدى. بوسۇغىغا يېتىپ كەلگەن ئالۋاستىنىڭ سودا قىزىقتۇرۇشىنى رەت قىلىپ، يېتەرلىك ئەخلاقىي باتۇرلۇقنى كۆرسەتتى. بۇ ئىش پىرېزىدېنت ترامپ ئۆزى ئۈچۈن